الحاتمہ، المصطفیٰ والمرتضیٰ وابناہما والسیدہ۔ یا اللہ، یا محمد، یا علی، یا سیدۃ، یا حسن، یا حسین، یا صاحب الزمان ادرکنی ولا تہلکنی۔ ربنا آمنا بما انزلت واتبعنا الرسول فاکتبنا مع الشاہدین۔ ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ رب يسر ولا تعسر وتمم بالخير۔ سبحان اللہ وبحمدہ، سبحان اللہ العظیم۔ سلام قولا من رب رحیم۔ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ اللہم تقبل منا انک انت السمیع العلیم، بجاہ محمد وآلہ الطیبین الطاہرین المعصومین۔ یا رب العالمین، حاضری قبول فرما، میرے بزرگاں دی نوکری قبول فرما۔ جتنیاں منتاں مراداں آلے ہن مالک، ساراں دے نیک حاجات پورے فرما۔ کوئی بیمار ہے، بالخصوص حیدر کوں مالک صحت کلی عطا فرما۔ بے اولاد مومنین کوں نیک صالح اولاد عطا فرما۔ ساݙے مرحومین مومن ہوون تاں درجات بلند فرما۔ مقروضاں دے قرض دا غیب فرما۔ جو بے ور ہن مومنات ور عطا فرما۔ کائنات دے مومنین دیاں دھیاں دا نصیب نیک فرما۔ بار الہا، کوئی مومن بے روزگار ہے، روزگار عطا فرما۔ تنگ دست ہے، رزق حلال کثیر عطا فرما۔ جتنے ٻچے ٻچیاں پڑھدے پئن، امام حسین دے امتحان دا صدقہ ہر امتحان وچ کامیاب فرما۔ کربلا دیاں منزلاں ساݙے واسطے آسان فرما۔ وطن پاک کوں ہر قسم دی فرقہ واریت توں، دہشت گردی توں محفوظ و مامون فرما۔ امام زمانہ دا ہݨے ظہور فرما۔ اللہم صل علی۔ خطبہ بند پڑھݨے یا ٹائم 4:30 تئیں پڑھݨے نا؟ اچھا، چلو ٹھیک۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین والنار للکافرین والمنافقین۔ الصلاۃ والسلام علی من کان نبیا، آدم بین الماء والطین۔ صلوات۔ الصلاۃ والسلام علی السيدة الجليلة المخدومة المحرومة عن ميراث أبيها سيدة نساء العالمين۔ میݙی سئیݨ سکینہ پیو دے غم وچ، جیڑھے اے سکینہ واسطے ہو۔ میݙی سیݨ سکینہ پیو دے غم وچ تے بھائیو وکھری قید نبھا ڳئی۔ ہئی چمن بتول دی پاک کلی، بن آب و ہوا کملا۔ تے جݙاں کفن یزید دا نام آیا، میݙی سیݨ دی میت تڑپھا ڳئی۔ او غیور دی دھی ہئی، کفن دے بدلے اوہو میلا۔ ٻیٹھا دھوڑ پونجھیندا ہے، او چہرے توں چم بھیݨ دی سید پیشانی۔ تیکوں کفن سجاد پوا نئیں سنڳیا، رہساں قبر دے وچ ارمان۔ نت آہدی ہاویں میکوں تس کھا ڳئی، ایہے ݙکھ قسمت وچ ہاݨی۔ اڄ تریجھا ݙینہہ ہے، میݙی بھیݨ سکینہ، ہائے نوی ویر توں منگیا۔ سال دے بعد دی حاضری ہوندی ہے، مکاݨ ہوندی ہے۔ نہ میں سارا سال اے مضمون پڑھداں تے نہ میں سارا سال کتھائیں ایں ٹائم which پڑھداں۔ اے پتہ نہیں معجزے آلی مجلس ہوندی ہے، ہو ویندی ہے۔ کوئی ذاکری ہے کوئی نہ۔ تے بندے آہدن یار، سیݨ دی مخصوصی ہے، ویلے نال برآمدگی نہیں کرویندے۔ میں آہداں تاں واسطے نہیں کرویندے جو تھکی ہوئی دی مخصوصی ہے۔ تے ایہو جہیں تھکی ہوئی دی مخصوصی ہے جیندی تھکان لتھی نہیں۔ جی بابا، نوکر ہاں شبیر جی۔ اے تھکی ہوئی دی مخصوصی ہے۔ ایہو جہیں تھکی ہوئی دی مخصوصی ہے، یعنی تھکان لتھی نہیں، حالے تھکاوٹ ودھی ہئی جو لڳی ڳئی ہے۔ کتنا تھکی ہوسی؟ ٻہوں تھکی ہوئی ہئی نا میݙی سیݨ۔ اساں چاچا میر حسین جݙاں ویندے ہیں نا، اے حاجی بابے دے کٹھے ڳئے ہیں ݙو ترے دفعہ زیارات تے، ایئرپورٹاں تے ݙیہدے ہیں، جنہاں دی شاید رات کوں جݙاں ہوندیاں نا فلائٹاں، 1 وڄے فلائٹ، 2 وڄے فلائٹ، 3 وڄے، جنہاں دے ٻال نال ہوندن نا، او سم ویندن۔ بندے قطار اچ کھڑدن، امیگریشن تے نا، لمبی قطار ہوندی ہے، مختلف کاؤنٹر ہوندن، اتھاں امیگریشن تے طیب کھڑݨا پوندا ہے، او امیگریشن کراوݨی پوندی ہے۔ میں ݙیہداں چھوٹے چھوٹے ٻچیاں کوں نا، پیو ہوسی یا بھرا ہوسی، ایویں چھوٹے چھوٹے ٻالاں کوں سینے تے سما کے کھڑے ہوسن۔ تے میں اوندا مصائب پڑھݨے جیڑھی نہ ݙینہہ کوں ستی ہے، جیڑھی نہ راتی ستی ہے، جیڑھی نہ اٹھ دی کنڈ تے ستی ہے، نہ بازار ستی ہے، نہ دربار ستی ہے۔ جیڑھی ستی نہیں۔ جی بسم اللہ۔ سمݨ کائیں نہیں ݙتی۔ حسین دی دھی کوں سمݨ۔ یزید آکھا، قاعدہ رہیا نہیں تے کرسی تے ٻہہ۔ کرسی پئی ہئی سڄے پاسے، باقر دا بابا ٹرے کھٻے پاسے۔ محمد باقر آہدے اوں جاہ تے آ کھڑے جتھاں بھیݨ دیاں تلیاں دا خون پیا۔ تے کمینے دو ݙیکھ کے فرمیندن، اڄ یاد آئیاں نی کرسیاں۔ اوں ویلے ݙیویں ہا نا جݙاں پیر رکھدی تے چیندی ہئی۔ تے بار بار میݙا کرتا ہلا کے آہدی ہئی، پچھ تاں سہی متاں ٻہݨ ݙیندے ہوون۔ چھوٹے ٻچے کوں سب توں زیادہ ماݨ کیندے تے ہوندے؟ سب توں زیادہ ماݨ ہوندے پیو تے۔ پیو توں بعد سب توں زیادہ ماݨ ہوندا ہے وݙے بھرا تے۔ پہلے پیو تے، پیو توں بعد سب توں زیادہ قیصر جیویں ماݨ ہوندا ہے، بابا نور سلطان، سب توں زیادہ ماݨ پہلے پیو تے، وت پیو توں بعد سب توں زیادہ ماݨ ہوندا ہے وݙے بھرا تے۔ تے میں اوندا مصائب پڑھݨے جیکوں پیو دے سامݨے وی مارا نے، جیکوں وݙے بھرا دے سامݨے وی مارا نے، جیکوں نہ پیو چھڑوا سنڳے نہ بھرا چھڑوا سنڳے۔ سجاڳ تھیوو جیڑھے آئے ہو حسین دی دھی واسطے۔ جی بابا، جیکوں پیو دے سامݨے ہی مارا نے، جیکوں پیو دے سامݨے مارا نے۔ اچھا، اکثر پڑھیندے بھئی ایں واسطے بی بی کوں زیادہ مریندے ہیں جو بی بی روندی ہئی، جو بی بی کݙاں تسے دی آواز نکلی؟ تسے دی کوئی آواز نکلدی ہے؟ اے ساکوں پڑدی جاہ تے خشکی تھی ونڄے، پاݨی دا گھٹ بھر پیوݨا پوندا ہے، تاں آواز نکلدی ہے۔ ابو خالد کابلی آہدے، میں سجاد دے سامݨے وضو شروع کیتا ہے، تے میں وضو شروع کیتا ہے، سجاد رت رووݨا شروع کیتا۔ میں وضو مکا کے کہ مولا، میں غلط کیتا ہے، رت کیوں رونے؟ فرمیندن، بڑا بے نیازی نال پاݨی صرف چا کیتئی۔ تے مولا آخر وضو واسطے پاݨی سٹݨا تاں ہا۔ سجاد آہدے، جتنا پاݨی تیں وضو تے لائے، اتنا پاݨی شام تئیں میݙی سکینہ نہیں پیتا۔ جتنا پاݨی تیں وضو تے صرف کیتا ہے، میں نہ ہی آکھاں تاں یار، ہݨ تاں کوکاں ویݨاں نال وی بندہ کوں جاڳ ونڄݨا چاہیدا ہے۔ آئے کس واسطے ہو؟ سمݨا ہووے تاں بستر تے سمو آ نا۔ جتنا پاݨی تیں وضو تے صرف کیتا ہے، اتنا میری بھیݨ کوں، اتنا پیتا نس، ٻنہاں ٻالاں، بھائی حسین، ٻنہاں ٻالاں پیتا ہے؟ حسین دی دھی نہیں پیتا۔ کیوں نہیں پیتا؟ پاݨی ونڈیندا ہا شمر۔ جݙاں اے پاݨی ونڈیندا ہا، سکینہ کہیں لے پھپھی دی کنڈ پچھوں لک ویندی ہئی، کہیں لے سجاد دی کنڈ پچھوں لک ویندی ہئی۔ آہدی ہئی، میکوں پیاس منظور ہے، پیو دے قاتل دے ہتھوں کیویں پیواں؟ مرحبا۔ میکوں پیاس منظور ہے۔ میں پیو دے قاتل دے ہتھوں کیویں پیواں؟ اچھا، ہک تسی ہئی، ہک بی بی تسی زیادہ ہئی، سب توں زیادہ۔ ایݙی تاں تسی ہئی بھئی ہݙیاں دا پاݨی خشک ہو ڳیا۔ اے ہݙیاں دا پاݨی کوئی سوکھا خشک تھیندے؟ ہک بی بی تسی زیادہ ہئی، ݙوجھا میری سیݨ دے ڳل آلی رسی ایݙی سختی نال جو اگر ٻلواوے نی ہا، سجاد ہی ٻلواوے ہا تاں پہلے آہدا ہئی، اگر میری بھیݨ کول کجھ پچھݨا وے تاں تھوڑی رسی ڈھلی کرو۔ اے وت مریندے نوید بھرا کیوں رہن؟ مریندے کیوں رہن؟ کیڑھی دشمنی آنے؟ اے سکینہ کوں نہیں مریندے رہے، سکینہ کوں مار کے حسین کوں مریندے رہے۔ سکینہ کوں نہیں مریندے رہے، سکینہ کوں مار کے عباس کوں مریندے رہے۔ اے ڄاݨدے ہن، ایݙا گھوڑے دے سنبھاں تکلیف حسین کوں نہیں ݙتی جتنا سکینہ دے تماچے۔ جئیں غازی کوں ستاوݨا ہا، اوں وی سکینہ کوں مارے۔ جئیں حسین کوں ستاوݨا ہا، اوں وی حسین دی دھی کوں مارے۔ اچھا، سب توں پہلے تاں بندہ بچیندا منہ ہے۔ بچیندا۔ میری مجلس اچ شالا کوئی نہ ہووے، اگر کوئی ہووے یا کوئی کݙاں تماچا لڳا ہووے یا کہیں مارا ہووے، کہیں تشدد کیتا ہووے، میری ڳل دی گواہی ݙیوائے۔ جیڑھلے بندہ ݙیکھے نا میں بچدا نہ، جیڑھلے حوصلہ کرے میرا چن، میں تاں حالے شروع شروع چ کھڑا۔ جیڑھلے بندہ ݙیکھے نا میں بچدا نہ، اے مارݨ آندا پئے، اس ویلے پتہ ہے جیڑھا مریجݨ والا ہوندا ہے، مضروب ہوندا ہے، او اپݨا ساہ روک گھندے۔ ہک ایسا کوئی ہیجان پیدا تھیندے وجود اچ، ہک ایسی کیفیت ہوندی ہے، ہک کوشش ہوندی ہے، بھئی اے مریندا تاں پئے، لڳے نہیں۔ حسین دی دھی آہدی ہئی، بابا، میکوں اچانک تماچا آ لڳدا ہے۔ حسین آہدے، اچانک کیوں آ لڳدا ہا؟ آہدی ہے، بابا، تیری رت بھری ݙاڑھی دی قسم ہے، میری دید مک ڳئی ہے۔ میکوں ایݙا جڳایا نے، میکوں نظر۔ میکوں ایݙا جڳایا نے، میکوں نظر، میری دید، میری نظر کمزور ہو ڳئی۔ آغائے محمودی کوئی ایران دا روضہ خوان ہے، اوندا ہک آیا ودا ہئی، کوئی چند ویݨ آئے ودے ہن۔ او میں ہک ݙینہہ موٹر وے تے ودا ہمی تے میں سݨے، بڑا گریہ تھیا۔ بابا، میں تیݙے آلی کار مظلوم ہاں۔ حسین آہدے، کیویں؟ بابا، میݙے دندان شہید ہو ڳئے۔ میݙے دندان۔ بابا، تیݙے دشمناں دے ہتھ کتنے بھاری ہن۔ بابا، میں ݙاݙی توں وی وݙی مظلوم ہاں۔ میں ݙاݙی توں ہی، چونکہ اے سیݨ دے ݙیہاڑے وی تاں چلدے پئے نا۔ میں ݙاݙی توں ہی وݙی، تیݙی ماں توں ہی میں وݙی ہاں، میں تیݙی دھی، لیکن میں تیݙی ماں توں ہی وݙی مظلوم ہاں۔ حسین آہدے، میری ماں توں وݙی کیویں مظلوم ہے؟ آہدی ہے، بابا، پسلیاں تڑوا کے بستر تے سم ونڄݨا سوکھا ہے، پسلیاں تڑوا کے بن پلاݨے اٹھ دی کنڈ تے چڑھݨا ٻہوں اوکھا ہے۔ میں تیݙی ماء توں ہی وݙی مظلوم ہاں، میں تیݙے توں ہی وݙی مظلوم ہاں۔ حسین آہدے، میݙے توں ہی وݙی مظلوم ہیں؟ ہاں بابا، میں تیݙے توں وݙی مظلوم ہاں۔ حسین آہدے، کیویں؟ بابا، جݙاں تیکوں مارا ہانے نا، میں جس جوڳی ہامی، میں چھڑوایا ہا۔ بابا، جݙاں میکوں مارا نے، میݙے چھڑاوݨ آلے ݙو ہن، ہک دے ہتھ کٹی ڳئے ہن، ٻئے دے ہتھ ٻدھی ڳئے ہن۔ نوکر ہاں۔ میݙے چھڑاوݨ آلے ݙو ہن، ہک دے، میں تیݙے توں وݙی مظلوم ہاں، میں اپݨی ݙاݙی توں وݙی مظلوم ہاں۔ بابا، میکوں بڑا جڳایا نے۔ اے جیڑھا جگراتا ہے نا، اے مریجݨ توں وݙی سزا ہے۔ اے سارے سیکیورٹی ادارے آلے کہیں سنگین مجرم کول، کوئی سنگین نوعیت دا ہووے نا، اوندے کول کوئی شے اڳلواوݨی ہووے، اوکوں جڳویندن۔ جیڑھا بندہ جاڳا ہویا ہووے نا، او لکا کا شے نہیں سڳدا۔ اوندے منہ چوں آپیں نکلدن۔ ڈاکٹری میڈیکل آہدی اے، پنج راتی توں زیادہ جے کوں جڳاؤ، او مر سڳدے۔ ایندیاں راتی تاں ڳݨ۔ میں کوئی نہ ستی بابا۔ حسین آہدے، کیوں نہ ستی؟ آہدی اے، بابا، رسی دے ݙو سرے ہن۔ ݙو سرے۔ ہک سرا اٹھ دے زانو نال ٻدھا ہویا ہا، ٻیا سرا میݙی گردن نال ٻدھا ہویا ہا۔ بابا، اٹھ جتنے قدم چاوے ہا، میکوں اتنے جھٹکے لڳدے ہن۔ میں ستی کوئی نہ۔ بھائی، تہاݙا بھلا ہووے یار، آ تاں وڑدے ہو۔ آ تاں وڑدے ہو۔ کئی ایسے لوگ ہی وچ ٻیٹھے ہن جیڑھے مسلسل آندے پئن۔ ایسے چہرے وچ میں ݙیہدا پیاں جیڑھے ہاڑ اچ ہی آئن، پوہ اچ ہی آئن۔ حسین دی دھی صحرا دی ہاڑ ݙٹھی، پہاڑاں دی پوہ ݙٹھی۔ جتھاں گرمی ڈھیر ہئی، اتھاں بی بی کوں پاݨی نہیں ملا۔ جتھاں سردی ڈھیر ہئی، اتھاں۔ اور میکوں اڄ آلی رات دی قسم ہے، حسین دیاں 13 ضرباں نالوں زیادہ سخت ہن سکینہ دے تماچے۔ عراق اچ چونکہ ساری او کردن نا، او کیا آہدن، عکس بندی کردن، پریکٹیکل، پوری پوری نا شبیہات بݨیندن۔ واقعہ کربلا دی مکمل نقش نگاری کریندن۔ ہوندے سارے مومن ہن، وت کردار کوں ونڈے ہوئے ہوندن۔ ہک مومن کوں شمر والا کردار ݙتا نے کہ یار، انما الاعمال بالنیات، دارومدار نیت ہے، رواوݨ واسطے توں کردار ادا کریسیں، اے لوگ رو پوسن۔ انہاں آکھیا، ݙسو کیڑھا کیڑھا کردار؟ ایویں تیں آوݨے، ایویں جھݨک ݙیوݨی ہے، ایویں زلفاں چ ہتھ پاوݨے، ایویں ضرباں مارݨی ہن، وت دھی چھڑواوݨ آسی تیں دھی کوں مارݨے۔ او سارا اوکوں یاد کرایا ہویا۔ اچ کل امام ٻہہ کے رووݨ آلے، او سارے کم ٹھیک کریندا ہے۔ اوویں آئے، اوویں جھݨک ݙتی ہے، اوویں زلفاں چ۔ ہک امام حسین دی شبیہ بݨائی ہوئی نے، زلفاں چ ہتھ پاتس، اوویں کھنڈا خنجر چلائس۔ حور سلطان جݙاں تماچاں دی واری آئی ہے نا، خنجر زمین تے بھکا کے آہدے، اکبر دا بابا، تیݙیاں ضرباں سوکھیاں ہن، تیݙی دھی دے تماچے ٻہوں۔ اے ضرباں آلا کم میݙے کول تھی سڳدا ہے، تیݙی دھی دے تماچاں آلا کم میݙے کول نہیں۔ بس بھئی، زیادہ ہی پڑھ ڳیا۔ ضرباں آلا کم ہو سڳدا ہے تیݙی دھی دے۔ بس ہݨ او جیڑھے رسمی ویݨ ہن، او سݨو تے۔ کوئی دعا ہووے تے منگ گھنائے اپݨے واسطے۔ ݙو سینہ تے سمدی ہئی، بابے دا سینہ، اکبر دا سینہ۔ ݙاہویں دا ݙینہہ لہہ ڳئے، رات آئی ہے جیندا ناں ہے شام غریباں۔ نہ توں لبھدیں، نہ اکبر لبھدے۔ میکوں ݙسیا یتیم مٹیاں تے کیویں سمدن بابا۔ بسم اللہ۔ نہ توں لبھدیں، نہ اکبر لبھدے۔ میکوں ݙسیا یتیم مٹیاں تے کیویں سمدن۔ اے دھیاں، حضرت ابراہیم دعا منگی ہئی، میݙا اللہ، ہک دھی ہووے جیڑھی میت تے رووے۔ دھیاں تاں ہوندیاں ہی رووݨ واسطے ہن۔ او میت آباد لڳدا ہے جیندے سراندوں دھی ٻیٹھی ہووے۔ ساری رات پیو ݙو ݙیکھ کے آہدی ہے، بابا، میں ایویں آئی ٻیٹھی ہاں جیویں مہمان آ ٻہندن۔ اچالے سوال اے، چاچا میر حسین، جنازہ تاں پیو دا چویندا ہے، چویندا پیو دا جنازہ ہے، نال دھیاں ہی اٹھیاں آندیاں۔ ایویں دھیاں کوں کہیں آکھا ہووے، تساں ہی ونڄو۔ ایویں دروازے تئیں آ کے آہدین، بابا، جݙاں میں ٹری آیم تئیں دروازے تئیں پڄایا۔ بابا، میں ونڄ کے ول آئی ہاں، تیں ولݨا کوئے نہیں۔ پیو دی لاش توں ݙیکھ کے آہدی ہے، ݙینہہ لہہ ڳئے، او لٹ پئے ڳئی ہے۔ تیݙے قاتل نہیں رووݨ ݙیندے وے۔ تیݙے قاتل نہیں رووݨ ݙیندے وے۔ ہائے، میݙا چپ کر کے سم ڳیا۔ جیڑھی دھی کوں پیو جائیداد اچوں حصہ نہ ݙیوے، ݙیوے ہی نہیں۔ پہلے تاں منت کرݨا ݙتا کر۔ جیڑھی دھی کوں پیو جائیداد اچوں حصہ نہ ݙیوے، گندا چنڳا جہیز تاں گھن ویندی۔ میں اوندا مصائب کھڑا پڑھداں، جیں گھدے چھڑے در ہن۔ پیو ݙو ݙیکھ کے آہدی ہے، بابا، یا آپ لہا چھوڑیں ہا۔ تیݙے قاتل ایݙے ظلم نال لہائن، نہ میں سڄے سم سڳدی ہاں۔ نہ میں کھٻے سم سڳدی ہاں، نہ کنڈ دے بار سم سڳدی ہاں۔ نہیں ستی سارے راہ، ݙسی کھڑاں رسی آئی۔ دربار اچ نہیں ستی۔ پتہ نہیں زندان اچ کیا خیال آئے۔ پھپھی، میں سم پواں۔ بی بی آہدی ہے، توں سم، میں منت ادا کراں۔ کیڑھی منت؟ میں منت منی ہئی، 1000 رکعت پڑھساں۔ اتنا سمیں، منت ادا ہو جائے۔ ماں کول آ ٻیٹھی، اماں جان، میں سم پواں۔ بی بی آہدی ہے، جھولی اچ؟ نہ اماں، جھولی دا مالک ٹر ڳئے۔ اجازت منگݨ آئی ہاں، سمساں مٹی تے۔ بی بی آہدی ہے، وارثاں کول ونڄ پچھ، کیڑھے وارث؟ یا پھپھی کول پچھ یا بھرا کول پچھ۔ پھپھی کول پچھ آئی ہاں، بی بی آہدی ہے، بھرا کول ونڄ پچھ۔ بھرا دے کول آ کے پھٹے ہوئے چولے دے دامن نال اکھیں پونجھ کے آہدی ہے، رت روک، میں پنݨ آئی ہاں، اجازت ݙے میں سم پواں۔ سجاد آہدے، نیتا دھیاں وے، رت نہ رنا کر، جتنی دیر توں سمسیں میں رت نہ روساں۔ جیڑھے ماتمی ٻیٹھے ہو، زندان دا چکر ماریس۔ پتھر چا کے زندان دی دیوار نال رکھیس، ٻک مٹی دی بھر کے سٹی ایس، پتھر دے سرہاݨے تے سر رکھ کے کربلا دو ݙیکھ کے آہدی، آ ݙیکھ، او یتیم مٹیاں تے کیویں سم۔ آہدی، آ ݙیکھیا، کلھی ستی پئی آں۔ آہدی، آ ݙیکھ، کلھی سمدی پئی آں۔ بابا خواب وچ ملیس، چوٹیاں چم کے فرمیندن، تھک پئی ایں؟ آہدی اے، بابا نہ تھکاں ہا، میکوں رووݨ نہیں ݙیندے۔ آہدی اے، بابا میکوں باغی دی دھی سݙیندن۔ سید آہدے، ݙکھاں دیاں راتیں ٹل ڳئیاں نی، میں گھنݨ آیاں۔ 4 سالاں دا ٻچہ جݙاں نندروں اٹھے، اکھیں بند ہوندی ہن، ٻاہیں کھلیندے۔ ݙٹھے بابا کوئی نہیں۔ ݙکھی دا بابا ہک واری میکوں وت ڳل لا۔ میݙے تھکیڑے پئے لہندے نیوے۔ آہدی اے، بابا کن لڳا ڳئے، ہک دفعہ میکوں وت ڳل لا۔ آہدی اے، دھی ٻیٹھی سݙیندی ہئی وے۔ پھپھی آہدی اے، کتھے بابا؟ اماں میکوں تیݙی قسم ہے، ہݨے آئے، میکوں پیار کیتا ایس، پیار کر کے میکوں ݙس ڳئے، میں گھنݨ آیاں۔ میݙی سیݨ ستیاں ہوئیاں بیبیاں دے مونڈھے ہلا کے آہدی اے، جاڳو۔ محلے داراں دیاں نندراں اکھڑ ڳئیاں۔ یزید کول آئن، ساݙے گھر سنبھال لے، جنگلاں چ ونڄ گزریسوں۔ پتہ نہیں کہیں دی دھی ہے۔ اساں اولاد رکھدے ہیں، بابا بابا کر کے روندی ہے، ساݙے جگر پھٹدن۔ ظالم آہدے، میکوں رعیت دی جدائی برداشت نہیں۔ آندی رات ٻچی دا ویݨ ایندی ماں نہ سݨسی۔ پیو پتراں کوں سݙیس، سجاد کیڑھی روندی ہے؟ سجاد آہدے، کوئی ہک روندی ہے؟ ساریاں روندیاں۔ او جیڑھی بابا بابا کر کے۔ بیمار آہدے، میݙے کول ہک شریف دی امانت ہے۔ بابا ہتھ کھول ٻہے۔ اے عاجزی دی جاہ ہے، کوئی وݙائی دی جاہ کوئی نہیں۔ ہتھ کھول ٻہے نا، منت کرے نا، کس واسطے آیا ہوئیں؟ ایں سائن واسطے آیا ہوئیں؟ اٹھی ٻہے نا۔ ٻاہروں کوئی ستا ہوئے تو اٹھا چھوڑو بھئی، سڄے کھٻے۔ آخری ویݨ دے قریب، پتہ نہیں اڳلے سال زندگی دا پتہ کوئی نہیں۔ اے چہلم دے سلسلے دی آخری مکاݨ ہوندی ہے۔ اوویں سارا سال حسین دا ہے۔ اے ظالم دا ٻچہ آہدے، پیو پتر آ کھڑن، اے ظالم دا ٻچہ آہدے، تے کون ہی؟ سید آہدے، میݙی بھیݨ ہے۔ اے سارے تیݙی بھیݨ دے رووݨ توں تنگ ہن۔ ہک پیغمبر دا عبادت خانہ ہے، اوندے اڳوں مال خانے دے ست خانے ہن۔ ونڄ، ونڄ بھیݨ کوں ٻلہاوا۔ سید آہدے، ݙٹھی ہیوی؟ آہدے، اوہا نہیں جیڑھی پیر رکھدی تے چیندی ہئی؟ سید آہدے، اوہا ہے۔ آہدے، ونڄ ٻلہاوا۔ سید آہدے، دشمنی ہوندی ہے مرداں نال۔ جلاداں کوں آکھ میݙے باقر دے ٹکڑے ٹکڑے کر چھوڑن، میݙی بھیݨ واسطے انج نہ آکھ۔ اے ظالم آہدے، حاکم دا ہک حکم ہوندے۔ سید آہدے، میݙی قسمت۔ کربلا دو منہ کر کے آہدے، بابا، پتر چاوݨے سوکھے ہن، بھیݨ ٻلہاوݨی اوکھی ہے۔ آ کھڑے اندھارے زندان اچ، میݙی کنڈے کڈھݨ آلی کن ڳئی ہے، بڑا رنی ہے، او ستی ہوئی ہے۔ سجاد آہدے، میں سارے رات ریاں نہ سمݨ ݙیوے، نہ رووݨ ݙیوے۔ کہ بݨا نہ آیا کر نہ مجلس اچ۔ اے گھر ٻہہ کے منہ چوں اے لفظ ݙو کڈھے کر، وکھری کوٹھی۔ بیمار آہدے، وکھری کوٹھی۔ ایویں آئی اے، ایویں جھک تے پاݨی آنے تے سجاد دو ݙیکھ کے آہدی اے، او کیکوں آہدن؟ سید آہدے، جتھوں تیں جئیں جیندے نہ ولن۔ بھرا دا دامن نپ کے آہدی اے، ضامن نہیں پوندا۔ سید آہدے، میݙی منے نہ تاں تیݙیاں پھپھیاں اتھائیں آویں نا۔ دامن نپ کے آہدی اے، گھن ڄل۔ سید آہدے، ایویں نہ ڄل، انہاں کوں مل گھن، تیں کوئی ولݨے۔ سید آہدے، انہاں کوں مل گھن، تیں کوئی ولݨے۔ پہلے پہلے اتھاں آئی اے، جتھ پھپھی ٻیٹھی ہس۔ آہدی اے، میݙی پتھر جھلݨ آلی پھپھی، توں ای جیندی مدینے ول ونڄیں، او ای جیندی ودی ہووے، جیکوں اپݨے بھرا لہایا۔ میݙی طرفوں بیمار کوں آکھیں، چنڳی رہ ڳئی ہیں، نہ نال آئی ہیں، نہ جھݨکاں جھلیاں نی، نہ در لوائے نی، نہ بابا مریندا ݙٹھئی، نہ رسیاں پائیاں نی۔ وت اتھاں آ ٻیٹھی ہے جتھ ماں ٻیٹھی ہس۔ اماں، توں ای کربلا ول ونڄیں۔ اماں، قبراں بݨ ڳئیاں ہوسن، زیادہ نہ پھریں، ہک مشک پاݨی دی بھر کے اصغر دی قبر تے رکھیں۔ آکھیں، اصغر آ، بھیݨ سلام ݙیندی آئی۔ آہدی آوی تیݙے بعد۔ بھرا دا دامن نپ کے آہدی ہے، گھن ڄل۔ تیکوں ٻدھے ہوئے ہتھاں دا واسطہ ہے، سائݨ دے ہتھ کھول پئے، میں تیکوں ماتم دا نہ آہدا۔ لڳی تاں کریں۔ بھرا دو ݙیکھ کے آہدی ہے، گھن ڄل۔ سید آہدے، یکیاں کوں مل آئیں۔ آہدی ہے، غلط بیانی نہ کریساں، ݙو کوں ملیاں، ماں کوں ملیاں، پھپھی کوں ملیاں، ٻنہاں کوں کیوں نہ ملی؟ آہدی ہے، متاں دیر ہو ونڄے، کمینے تیݙی کݨ تے ظلم کرین۔ سجاد کݨ توں چولا چاوݨ لڳے، آہدے، میکوں مریندن پئے مارے۔ توں مل گھن، تیں نہیں ولݨا۔ آہدی اے تیݙی کنڈ تے لڳدن، میݙے جگر تے لڳدن۔ تجویز میں ݙسیندی آں، عمل توں کر۔ سید آہدے کیڑھی تجویز؟ آہدی اے اوکھا تاں تھیسیں، میکوں اونویں چا جیویں میکوں بابا چیندا۔ سجاد آہدے ٻہندا، میکوں کڑیاں نہیں اٹھݨ ݙیندیاں۔ آہدی اے توں گردن جھکا، میں ڳل پنجا پیندی آں۔ جیڑھے حلقے دے ماتمی ٻیٹھے ہو، بیمار گردن جھکائی اے، بھیݨ ڳل اچ پنجا پئے۔ آہدی اے اٹھی سجاد، اوکھا اٹھے۔ بھرا دو ݙیکھ کے آہدی اے بیبیاں دو کنڈ کر، میݙا منہ کر۔ سجاد کنڈ کیتی اے، بھیݨ دا منہ کیتے، چھوٹے چھوٹے ہتھ متھے تے رکھ کے آہدی اے میݙیاں ماواں، آہدی اے میݙیاں پھپھیاں، میݙیاں چاچیاں، میݙے بابے دیاں دائیاں، او سکینہ دا چھیکڑی سلام۔ ٻاہر آلاں دا نہیں پتہ، حق تساں ادا کر چھوڑے۔ میں نہیں آکھاں ماتم دا، تیں سر دا ماتم کیتا ہے۔ بیبیاں بے آب مچھلی وانگ تڑپھݨ لڳ ڳئین۔ بھرا دو ݙیکھ کے آہدی اے گھن ڄل متاں کوئی مر ونڄے۔ سجاد دا منہ اڳاں ہے، سکینہ دا پچھاں ہے۔ پہلے تاں اصغر دی ماں جرات اچ ٻیٹھی رہی۔ ستواں قدم سجاد چائے، رباب تلیاں ٹیکین۔ آہدی اکبر دا بابا، میݙا آخری رشتہ مک ڳئے۔ او میݙی دھی ٹری ویندی ہے۔ آہدی ہے میݙا مک ڳیا رشتہ۔ شام دے وچوں میں اڄ بے وارث۔ سجاد چئی آندے، ایویں زندان دے دروازے تے آئے، ہالے بازار اچ ودا ہا۔ تساں بی بی the حالت سوچ کے، ݙٹھی تاں نہیں نا، ݙیکھݨ ساݙی جرات ہی نہیں۔ اے سوچ کے تڑپݨ لڳ ڳئے ہو، بیمار چئی ویندا ہا، شامی نچدے کھڑے ہن۔ بھرا دو ݙیکھ کے آہدی ہے، سجاد رک، میکوں انہاں نال ڳل کرݨ ݙے۔ انہاں دو ݙیکھ کے آہدی ہے، میں ٹری ویندی ہاں، میݙے سجاد کوں نہ مرائے۔ آہدی ہے، جیݙا مارݨے نے میکوں مارو۔ زندان دے دروازے تے آ کے بیمار ایویں نوید بھرا کڑیاں آلے ہتھاں تے چئی کھڑا ہئی۔ ایویں سجاد اچا کیتا ہے۔ باقر آہدے، بابا کے کھڑا کرینیں؟ سید آہدے، بھیݨ کوں آخری دفعہ ہوا کھڑا لویناں۔ آہدے، میݙا اللہ ہوا گھل پوئے، جیڑھی آہدی ہئی سجاد شام ہوا۔ پہلا قدم رکھے بیمار۔ پہلی کوٹھی آئی اندھاری، سوجھلی نہ۔ پہلی کوٹھی آئی، چپ لڳی آئی۔ ݙوجھی کوٹھی آئی، چپ لڳی آئی۔ جݙاں تریجھا خانہ آئے، بھرا کوں گھٹݨ لڳ ڳئی۔ سید آہدے، خیر تاں ہے؟ آہدی ہے، ݙاڈھا اندھیرا ہے، گرمی ودھدی ویندی ہے، بڑا لہندا ویندا۔ آہدی ہے، بیمار، تیݙی ݙاڑھی نظر نہیں آندی۔ آہدی ہے، سجاد، ایہو جئیں جھئیں تے موئے لہیندیں، توں جیندی بھیݨ کوں پیا لہیندیں۔ بند کر بھئی موبائل دیاں لائٹاں، تیݙیاں لائٹاں نہیں ٻالݨیاں۔ آہدی ہے، سجاد، لہذا کھڑ رہ، ہک ٻئے نال ڳالھیں کریندے ہیں۔ بھرا دو ݙیکھ کے آہدی ہے، میکوں جو ٻلہا ویسیں، ولسیں کݙاں؟ سید آہدے، جیڑھے ویلے آکھ ول آساں۔ آہدی ہے، 5 منٹاں بعد ول آویں، میں مر ونڄݨا ہے۔ آہدی ہے، میں مر ونڄݨا ہے۔ چوتھی کوٹھی آئی ہے، بھرا دی ݙاڑھی تے ہتھ لاوݨ لڳ ڳئی۔ پاکستان دا مجمع، جݙاں پنجویں کوٹھی آئی ہے، آہدی ہے، لہذا کھڑ رہ۔ سجاد، میݙی آخری وصیت سݨ۔ بیمار آہدے، کیڑھی؟ آہدی ہے، سجاد، جݙاں زندان ویسیں، جݙاں زندان ویسیں، ساریاں بیبیاں دروازے تے آئیاں کھڑیاں ہوسن۔ میݙی ماں تیݙے کول پچھسی، بیمار، میݙی سکینہ کتھے؟ اماں کوں آکھیں، سکینہ بابے نال کربلا لڳی ڳئی ہے۔ اے نہ ݙسیں جو کلھا ٻلہا آیا۔ سپاہی دو ݙیکھ کے آہدے، مقصد میݙی بھیݨ دی موت ہے، تاں اتھائیں ٻلہا، میݙی سکینہ اتھائیں مر ویسی۔ آہدے، نہیں، حکم ستویں کوٹھڑی دا ہے، میݙا ہاں لہندا ویندا ہے۔ ونڄ ٻلہا، توں ہی جلدی آ ونڄیں۔ بھرا دو ݙیکھ کے آہدی، اتھائیں نہ لہیسیں، اتھ میں نہ لہساں۔ ستویں کوٹھی آئی ہے، سید آہدے، لہہ ونڄ۔ آہدی ہے، نہیں لہݨا۔ ہک ٻانہہ کڈھدے، ٻئی چا پیندی ہے، ٻئی کڈھدے، ٻئی چا پیندی ہے۔ ہک ہتھ اچ کٹھا کر کے مٹی تے ٻلہا کے ایویں ٹرے جیویں مالی باغ اڄاڑ کے۔ آہدا رہے، بھرا نظر نہیں آندا، جیویں پکھی پھردا ہے وچ پنجرے دے تے نہیں ترٹدی تار قفس دی، ایویں نہ۔ ٹکراں مارے یارو دھی مظلوم۔ سر تے ہتھ رکھائے، ماتمی ٻیٹھے ہو۔ مسافر سکینہ قضا کر گئی ہے۔ ٻیٹھے رہو۔ تے بابے دا ماتم ادا کر ڳئی۔ ٻیٹھے رہو۔ اے جتنیاں دھیاں آئیاں ہوئین، کوئی بھرا نال، کوئی پیو نال، ڳئی نال بابے دے رل کے سفر وچ۔ آئی نال بابے دے رل کے سفر وچ، قیداں چ مر ڳئی نہ ول گھر ڳئی ہے۔ قیداں چ مر ڳئی نہ ول گھر ڳئی ہے۔ شمر بے حیا توں کفن نہ گھنائے۔ شمر بے حیا توں کفن نہ آکھائے سکینہ منع کر۔ شمر بے حیا جیہاں کفن گھن کے آیا۔ شمر بے حیا جیہاں کفن گھن کے آیا۔ آواز اوندا سݨ کے میت ݙر۔ آواز اوندا سݨ کے میت ݙر۔ میری بھیݨ دا میت چوا باقر، میری سر دا ماتم سر۔ ہتھ کڑیاں دے اتے چاواں میں میری بھیݨ۔ کوئی آکھے شام دے حاکم کوں موئے ہوئے تاں باغی نہیں۔ کوئی آکھے شام دے حاکم کوں موئے ہوئے تاں باغی نہیں ہو۔ میری بھیݨ دے ڳل وچ رسیاں ہن، میری ماتم حسین۔ عراق اچ چونکہ ساری او کردن نا، او کیا آہدن، عکس بندی کردن، پریکٹیکل، پوری پوری نا شبیہات بݨیندن۔ واقعہ کربلا دی مکمل نقش نگاری کریندن۔ اوندے سارے مومن ہن، وت کردار کوئی ونڈے ہوئے ہوندن۔ ہک مومن کوں شمر والا کردار ݙتا نے کہ یار، انما الاعمال بالنیات، دارومدار نیت ہے، رواوݨ واسطے توں کردار ادا کریسیں، اے لوگ رو پوسن۔ انہاں آکھیا ݙسو کیڑھا کیڑھا کردار؟ ایویں تیں آوݨے، ایویں جھݨک ݙیوݨی ہے، ایویں زلفاں چ ہتھ پاوݨے، ایویں ضرباں مارݨی ہن، وت دھی چھڑواوݨ آسی تیں دھی کوں مارݨے۔ او سارا اوکوں یاد کرایا ہویا۔ اچ کل امام ٻہہ کے رووݨ والے، او سارے کم ٹھیک کریندا ہے۔ اونویں آئے، اونویں جھݨک ݙتی ہے، اونویں زلفاں چ، ہک امام حسین دی شبیہ بݨائی ہوئی نے، زلفاں چ ہتھ پاتس، اونویں کھنڈا خنجر چلائس۔ حور سلطان جݙاں تماچاں دی واری آئی ہے نا، خنجر زمین تے بھکا کے آہدے، اکبر دا بابا، تیݙیاں ضرباں سوکھیاں ہن، تیݙی دھی دے تماچے ٻہوں ہن۔ اے ضرباں آلا کم میݙے کول تھی سڳدا ہے، تیݙی دھی دے تماچاں آلا کم میݙے کول نہیں۔ بس بھئی، زیادہ ہی پڑھ ڳیا۔ ضرباں آلا کم ہو سڳدا ہے تیݙی دھی دے۔ بس ہݨ او جیڑھے رسمی ویݨ ہن، او سݨو تے۔ کوئی دعا ہووے تے منگ گھنائے اپݨے واسطے۔ ݙو سینہ تے سمدی ہئی، بابے دا سینہ، اکبر دا سینہ۔ 10ویں دا ݙینہہ لہہ ڳئے، رات آئی ہے جیندا ناں ہے شام غریباں۔ نہ توں لبھدیں، نہ اکبر لبھدے۔ میکوں ݙسیا یتیم مٹیاں تے کیویں سمدن بابا۔ بسم اللہ۔ نہ توں لبھدیں، نہ اکبر لبھدے۔ میکوں ݙسیا یتیم مٹیاں تے کیویں سمدن۔ اے دھیاں، حضرت ابراہیم دعا منگی ہئی، میݙا اللہ، ہک دھی ہووے جیڑھی میت تے رووے۔ دھیاں تاں ہوندیاں ہی رووݨ واسطے ہن۔ او میت آباد لڳدا ہے جیندے سراندوں دھی ٻیٹھی ہووے۔ ساری رات پیو ݙو ݙیکھ کے آہدی ہے، بابا، میں ایویں آئی ٻیٹھی ہاں جیویں مہمان آ ٻہندن۔ اچا لے۔ سوال اے چاچا میر حسین، جنازہ تاں پیو دا چویندا ہے، چویندا پیو دا جنازہ ہے، نال دھیاں ہی اٹھیاں آندیاں۔ ایویں دھیاں کوں کہیں آکھا ہووے، تساں ہی ونڄو۔ ایویں دروازے تئیں آ کے آہدین، بابا، جݙاں میں ٹری آیم تئیں دروازے تئیں پڄایا۔ بابا، میں ونڄ کے ول آئی ہاں، تیں ولݨا کوئے نہیں۔ پیو دی لاش توں ݙیکھ کے آہدی اے، ݙینہہ لہہ ڳئے، او لٹ پئے ڳئی اے۔ تیݙے قاتل نہیں رووݨ ݙیندے وے۔ تیݙے قاتل نہیں رووݨ ݙیندے وے۔ ہائے، میݙا چپ کر کے سم ڳیا۔ جیڑھی دھی کوں پیو جائیداد اچوں حصہ نہ ݙیوے، ݙیوے ہی نہیں۔ پہلے تاں منت کرݨا ݙتا کر۔ جیڑھی دھی کوں پیو جائیداد اچوں حصہ نہ ݙیوے، گندا چنڳا جہیز تاں گھن ویندی۔ میں اوندا مصائب کھڑا پڑھداں، جیں گھدے چھڑے در۔ پیو دو ݙیکھ کے آہدی اے، بابا، یا آپ لہا چھوڑیں ہا۔ تیݙے قاتل ایݙے ظلم نال لہائن، نہ میں سڄے سم سڳدی ہاں۔ نہ میں کھٻے سم سڳدی ہاں، نہ کنڈ دے بار سم سڳدی ہاں۔ نہیں ستی سارے راہ۔ ݙسی کھڑاں، رسی آئی۔ دربار اچ نہیں ستی۔ پتہ نہیں زندان اچ کیا خیال آئے۔ پھپھی، میں سم پواں۔ بی بی آہدی ہے، توں سم، میں منت ادا کراں۔ کیڑھی منت؟ میں منت منی ہئی، 1000 رکعت پڑھساں۔ اتنا سمیں، منت ادا ہو جائے۔ ماں کول آ ٻیٹھی، اماں جان، میں سم پواں۔ بی بی آہدی ہے، جھولی اچ؟ نہ اماں، جھولی دا مالک ٹر ڳئے۔ اجازت منگݨ آئی ہاں، سمساں مٹی تے۔ بی بی آہدی ہے، وارثاں کول ونڄ پچھ، کیڑھے وارث؟ یا پھپھی کول پچھ یا بھرا کول پچھ۔ پھپھی کول پچھ آئی ہاں۔ بی بی آہدی ہے، بھرا کول ونڄ پچھ۔ بھرا دے کول آ کے پھٹے ہوئے چولے دے دامن نال اکھیں پونجھ کے آہدی ہے، رت روک، میں پنݨ آئی ہاں، اجازت ݙے، میں سم پواں۔ سجاد آہدے، نیتا دیاں ویں، رت نہ رنا کر، جتنی دیر توں سمسیں میں رت نہ روساں۔ جیڑھے ماتمی ٻیٹھے ہو، زندان دا چکر ماریس، پتھر چا کے زندان دی دیوار نال رکھیس، ٻک مٹی دی بھر کے سٹی ایس، پتھر دے سراݨے تے سر رکھ کے کربلا دو ݙیکھ کے آہدی، آ ݙیکھ، او یتیم مٹیاں تے کیویں سم۔ آہدی، آ ݙیکھیا، کلھی ستی پئی آں۔ آہدی، آ ݙیکھ، کلھی سمدی پئی آں۔ بابا خواب وچ ملیس۔ چوٹیاں چم کے فرمیندن، تھک پئیں؟ آہدی ہے، بابا نہ تھکاں ہا، میکوں رووݨ نہیں ݙیندے۔ آہدی ہے، بابا میکوں باغی دی دھی سݙیندن۔ سید آہدے، ݙکھاں دیاں راتیں ٹل ڳئیاں نی، میں گھنݨ آیاں۔ 4 سالاں دا ٻچہ جݙاں نندروں اٹھے، اکھیں بند ہونی ہن، ٻاہیں کھلیندے۔ ݙٹھے بابا کوئی نہیں۔ ݙکھی دا بابا ہک واری میکوں وت ڳل لا۔ میݙے تھکیڑے پئے لہندے نیوے۔ آہدی ہے، بابا کن لڳا ڳئے، ہک دفعہ میکوں وت ڳل لا۔ آہدی ہے، دھی ٻیٹھی سݙیندی ہئی۔ پھپھی آہدی ہے، کتھی بابا؟ اماں میکوں تیݙی قسم ہے، ہݨے آئے، میکوں پیار کیتا اس۔ پیار کر کے میکوں ݙس ڳئے، میں گھنݨ آیاں۔ میݙی سیݨ ستیاں ہوئیاں بیبیاں دے مونڈھے ہلا کے آہدی ہے، جاڳو۔ محلے داراں دیاں نندراں اکھڑ ڳئیاں۔ یزید کول آئن، ساݙے گھر سنبھال لے، جنگلاں چ ونڄ گزریسوں۔ پتہ نہیں کہیں دی دھی ہے۔ اساں اولاد رکھدے ہیں، بابا بابا کر کے روندی ہے، ساݙے جگر پھٹدن۔ ظالم آہدے، میکوں رعیت دی جدائی برداشت نہیں۔ آندی رات ٻچی دا ویݨ ایندی ماں نہ سݨسی۔ پیو پتراں کوں سݙیس، سجاد کیڑھی روندی ہے؟ سجاد آہدے، کوئی ہک روندی ہے؟ ساریاں روندیاں۔ او جیڑھی بابا بابا کر کے۔ بیمار آہدے، میݙے کول ہک شریف دی امانت ہے۔ بابا ہتھ کھول ٻہے۔ اے عاجزی دی جاہ ہے، کوئی وݙائی دی جاہ کوئی نہیں۔ ہتھ کھول ٻہے نا، منت کرے نا، کس واسطے آیا ہاویں؟ ایں سیݨ واسطے آیا ہاویں؟ اٹھی ٻہے نا۔ ٻاہروں کوئی ستا ہوئے تو اٹھا چھوڑو بھئی، سڄے کھٻے۔ آخری ویݨ دے قریب، پتہ نہیں اڳلے سال زندگی دا پتہ کوئی نہیں۔ اے چہلم دے سلسلے دی آخری مکاݨ ہوندی ہے۔ اوویں سارا سال حسین دا ہے۔ اے ظالم دا ٻچہ آہدے، پیو پتر آکھڑن، اے ظالم دا ٻچہ آہدے، تے کون ہی؟ سید آہدے، میݙی بھیݨ ہے۔ اے سارے تیݙی بھیݨ دے رووݨ توں تنگ ہن۔ ہک پیغمبر دا عبادت خانہ ہے، اوندے اڳوں مال خانے دے ست خانے ہن۔ ونڄ، ونڄ بھیݨ کوں ٻلہاوا۔ سید آہدے، ݙٹھی ہیوی؟ آہدے، اوہا نہیں جیڑھی پیر رکھدی تے چیندی ہئی؟ سید آہدے، اوہا ہے۔ آہدے، ونڄ ٻلہاوا۔ سید آہدے، دشمنی ہوندی ہے مرداں نال۔ جلاداں کوں آکھ میݙے باقر دے ٹکڑے ٹکڑے کر چھوڑن، میݙی بھیݨ واسطے انج نہ آکھ۔ اے ظالم آہدے، حاکم دا ہک حکم ہوندے۔ سید آہدے، میݙی قسمت۔ کربلا دو منہ کر کے آہدے، بابا، پتر چاوݨے سوکھے ہن، بھیݨ ٻلہاوݨی اوکھی ہے۔ آ کھڑے اندھارے زندان اچ، میݙی کنڈے کڈھݨ آلی کن ڳئی ہے، بڑا رنی ہے، او ستی ہوئی ہے۔ سجاد آہدے، میں سارے راہ ریہاں، نہ سمݨ ݙیوے، نہ رووݨ ݙیوے۔ کہ بݨا؟ نہ آیا کر نا مجلس اچ۔ اے گھر ٻہہ کے منہ چوں اے لفظ ݙو کڈھے کر، وکھری کوٹھی۔ بیمار آہدے وکھری کوٹھی۔ ایویں آئی اے، ایویں جھک تے پاݨی آنے تے سجاد دو ݙیکھ کے آہدی اے، او کیکوں آہدن؟ سید آہدے جتھوں تیں جئیں جیندے نہ ولن۔ بھرا دا دامن نپ کے آہدی اے، ضامن نہیں پوندا۔ سید آہدے، میݙی منے نا تاں تیݙیاں پھپھیاں اتھائیں آویں نا۔ دامن نپ کے آہدی اے، گھن ڄل۔ سید آہدے، ایویں نہ ڄل، انہاں کوں مل گھن، تیں کوئی ولݨے۔ سید آہدے، انہاں کوں مل گھن، تیں کوئی ولݨے۔ پہلے پہلے اتھاں آئی اے، جتھ پھپھی ٻیٹھی ہس۔ آہدی اے، میݙی پتھر جھلݨ آلی پھپھی، توں ای جیندی مدینے ول ونڄیں، او ای جیندی ودی ہووے، جیکوں اپݨے بھرا لہایا۔ میݙی طرفوں بیمار کوں آکھیں، چنڳی رہ ڳئی ایں، نہ نال آئی ایں، نہ جھݨکاں جھلیاں نی، نہ در لوائے نی، نہ بابا مریندا ݙٹھئی، نہ رسیاں پائیاں نی۔ وت اتھاں آ ٻیٹھی اے جتھ ماء ٻیٹھی ہس۔ اماں، توں ای کربلا ول ونڄیں۔ اماں، قبراں بݨ ڳئیاں ہوسن، زیادہ نہ پھریں، ہک مشک پاݨی دی بھر کے اصغر دی قبر تے رکھیں۔ آکھیں، اصغر آ، بھیݨ سلام ݙیندی آئی۔ آہدی آوی تیݙے بعد۔ بھرا دا دامن نپ کے آہدی اے، گھن ڄل۔ تیکوں ٻدھے ہوئے ہتھاں دا واسطہ اے، سائݨ دے ہتھ کھول پئے، میں تیکوں ماتم دا نہ آہدا۔ لڳی تاں کریں۔ بھرا ݙو ݙیکھ کے آہدی اے، گھن ڄل۔ سید آہدے، یکیاں کوں مل آئیں۔ آہدی اے، غلط بیانی نہ کریساں، ݙو کوں ملیاں، ماء کوں ملیاں، پھپھی کوں ملیاں، ٻنہاں کوں کیوں نہ ملی؟ آہدی اے، متاں دیر ہو ونڄے، کمینے تیݙی کݨ تے ظلم کرین۔ سجاد کݨ توں چولا چاوݨ لڳے، آہدے، میکوں مریندن پئے مارے۔ توں مل گھن، تیں نہیں ولݨا۔ آہدی اے، تیݙی کنڈ تے لڳدن، میݙے جگر تے لڳدن۔ تجویز میں ݙسیندی آں، عمل توں کر۔ سید آہدے، کیڑھی تجویز؟ آہدی اے، اوکھا تاں تھیسیں، میکوں اونویں چا جیویں میکوں بابا چیندا۔ سجاد آہدے، ٻہندا میکوں کڑیاں نہیں اٹھݨ ݙیندیاں۔ آہدی اے، توں گردن جھکا، میں ڳل پنجا پیندی آں۔ جیڑھے حلقے دے ماتمی ٻیٹھے ہو، بیمار گردن جھکائی اے، بھیݨ ڳل اچ پنجا پئے۔ آہدی اے، اٹھی سجاد، اوکھا اٹھے۔ بھرا دو ݙیکھ کے آہدی اے، بیبیاں دو کنڈ کر، میݙا منہ کر۔ سجاد کنڈ کیتی اے، بھیݨ دا منہ کیتے، چھوٹے چھوٹے ہتھ متھے تے رکھ کے آہدی اے، میݙیاں ماواں۔ آہدی اے، میݙیاں پھپھیاں، میݙیاں چاچیاں، میݙے بابے دیاں دائیاں، او سکینہ دا چھیکڑی سلام۔ باہر آلیاں دا نہیں پتہ، حق تساں ادا کر چھوڑے۔ میں نہیں آکھاں ماتم دا، تیں سر دا ماتم کیتا ہے۔ بیبیاں بے آب مچھلی وانگ تڑپھݨ لڳ ڳئین۔ بھرا دو ݙیکھ کے آہدی ہے، گھن ڄل متاں کوئی مر ونڄے۔ سجاد دا منہ اڳاں ہے، سکینہ دا پچھاں ہے۔ پہلے تاں اصغر دی ماں جرات اچ بیٹھی رہی۔ ستواں قدم سجاد چائے، رباب تلیاں ٹیکین۔ آہدی اکبر دا بابا، میݙا آخری رشتہ مک ڳئے۔ او میݙی دھی ٹری ویندی ہے۔ آہدی ہے، میݙا مک ڳیا رشتہ۔ شام دے وچوں میں اڄ بے وارث۔ سجاد چئی آندا ہے۔ ایویں زندان دے دروازے تے آئے۔ ہالے بازار اچ ودا ہا۔ تساں بی بی the حالت سوچ کے، ݙٹھی تاں نہیں نا؟ ݙیکھݨ ساݙی جرات ہی نہیں۔ اے سوچ کے تڑپݨ لڳ ڳئے ہو، بیمار چئی ویندا ہا، شامی نچدے کھڑے ہن۔ بھرا دو ݙیکھ کے آہدی ہے، سجاد رک، میکوں انہاں نال ڳل کرݨ ݙے۔ انہاں دو ݙیکھ کے آہدی ہے، میں ٹری ویندی ہاں، میݙے سجاد کوں نہ مرائے۔ آہدی ہے، جیݙا مارݨے نے میکوں مارو۔ زندان دے دروازے تے آ کے بیمار۔ ایویں نوید بھرا کڑیاں آلے ہتھاں تے چئی کھڑا ہئی۔ ایویں سجاد اچا کیتا ہے۔ باقر آہدے، بابا کے کھڑا کرینیں؟ سید آہدے، بھیݨ کوں آخری دفعہ ہوا کھڑا لویناں۔ آہدے، میݙا اللہ ہوا گھل پوئے، جیڑھی آہدی ہئی سجاد شام ہوا۔ پہلا قدم رکھے بیمار۔ پہلی کوٹھی آئی اندھاری، سوجھلی نہ۔ پہلی کوٹھی آئی، چپ لڳی آئی۔ ݙوجھی کوٹھی آئی، چپ لڳی آئی۔ جݙاں تریجھا خانہ آئے، بھرا کوں گھٹݨ لڳ ڳئی۔ سید آہدے، خیر تاں ہے؟ آہدی ہے، ݙاڈھا اندھیرا ہے، گرمی ودھدی ویندی ہے، بڑا لہندا ویندا۔ آہدی ہے، بیمار، تیݙی ݙاڑھی نظر نہیں آندی۔ آہدی ہے، سجاد، ایہو جئیں جھئیں تے موئے لہیندے، توں جیندی بھیݨ کوں پیا لہیندیں۔ بند کر بھئی موبائل دیاں لائٹاں، تیݙیاں لائٹاں نہیں ٻالݨیاں۔ آہدی ہے، سجاد، لہذا کھڑ رہ۔ ہک ٻئے نال ڳالھیں کریندے ہیں۔ بھرا دو ݙیکھ کے آہدی ہے، میکوں جو ٻلہا ویسیں، ولسیں کݙاں؟ سید آہدے، جیڑھے ویلے آکھ ول آساں۔ آہدی ہے، 5 منٹاں بعد ول آویں، میں مر ونڄݨا ہے۔ آہدی ہے، میں مر ونڄݨا ہے۔ چوتھی کوٹھی آئی ہے، بھرا دی ݙاڑھی تے ہتھ لاوݨ لڳ ڳئی۔ پاکستان دا مجمع، جݙاں پنجویں کوٹھی آئی ہے، آہدی ہے، لالا کھڑ رہ۔ سجاد، میݙی آخری وصیت سݨ۔ بیمار آہدے، کیڑھی؟ آہدی ہے، سجاد، جݙاں زندان ویسیں، جݙاں زندان ویسیں، ساریاں بیبیاں دروازے تے آئیاں کھڑیاں ہوسن۔ میݙی ماں تیݙے کول پچھسی، بیمار، میݙی سکینہ کتھے؟ اماں کوں آکھیں، سکینہ بابے نال کربلا لڳی ڳئی ہے۔ اے نہ ݙسیں جو کلھا ولا آیا۔ سپاہی جو ݙیکھ کے آہدے، مقصد میݙی بھیݨ دی موت ہے، تاں اتھائیں ولا، میݙی سکینہ اتھائیں مر ویسی۔ آہدے، نہیں، حکم ستویں کوٹھڑی دا ہے، میݙا ہاں لہندا ویندا ہے۔ ونڄ بھلا، توں ہی جلدی آ ونڄیں۔ بھرا دو ݙیکھ کے آہدی، اتھائیں نہ لہسیں، اتھ میں نہ لہساں۔ ستویں کوٹھی آئی ہے، سید آہدے، لہہ ونڄ۔ آہدی ہے، نہیں لہݨا۔ ہک ٻانہہ کڈھدے، ٻئی چا پیندی ہے، ٻئی کڈھدے، ٻئی چا پیندی ہے۔ ہک ہتھ اچ کٹھا کر کے مٹی تے بݨا کے ایویں ٹرے جیویں مالی باغ اجاڑ کے۔ آہدا رہے، بھرا نظر نہیں آندا، جیویں پکھی پھردا ہے وچ پنجرے دے تے نہیں ترٹدی تار قفس دی، ایویں نہ۔ ٹکراں مارے یارو دھی مظلوم۔ سر تے ہتھ رکھائے، ماتمی بیٹھے ہو۔ مسافر سکینہ قضا کر گئی ہے۔ بیٹھے رہو۔ تے بابے دا ماتم ادا کر ڳئی۔ بیٹھے رہو۔ اے جتنیاں دھیاں آئیاں ہوئین، کوئی بھرا نال، کوئی پیو نال، ڳئی نال بابے دے رل کے سفر وچ۔ آئی نال بابے دے رل کے سفر وچ، قیداں چ مر ڳئی نہ ول گھر ڳئی ہے۔ قیداں چ مر ڳئی نہ ول گھر ڳئی ہے۔ شمر بے حیا توں کفن نہ گھنائے۔ شمر بے حیا توں کفن نہ گھنائے۔ اکھائے سکینہ منع کر۔ اکھائے سکینہ منع کر ڳئی ہے۔ شمر بے حیا جاں کفن گھن کے آیا۔ شمر بے حیا جاں کفن گھن کے آیا۔ آواز اوندا سݨ کے میت ڈر۔ آواز اوندا سݨ کے میت ڈر ڳئی۔ میری بھیݨ دا میت چوا باقر، میری سر دا ماتم سر۔ ہتھ کڑیاں دے اتے چاواں میں میری بھیݨ۔ کوئی آکھے شام دے حاکم کوں موئے ہوئے تاں باغی نہیں۔ کوئی آکھے شام دے حاکم کوں موئے ہوئے تاں باغی نہیں ہو۔ میری بھیݨ دے ڳل وچ رسیاں ہن، میری ماتم حسین۔